la psychosomatique. La psychosomatique quand elle a été donc démontrée, باللي فلان باللي يزملوا لنا يصاغوا ولا يجيهم من كريز داز يزملوا يصاغوا ولا يسعوا الالرجي يسعوا ليكزيما يزملوا يصاغوا ولا يسعوا دياري يزملوا يصاغوا ولا في قرح كرويس يزملوا يصاغوا ولا تالي لا tension. Donc les problèmes physiques qui sont secondaires à un problème mental, c'est qui nous parle la psychosomatique. Psyché, ça veut dire mental, le soma, c'est le corps. Donc, en réalité, ils sont liés. Ils sont liés Inde. Ils sont liés Inde. لكن هذا عرضه وزارة غير ما لازم نتيد اسفهمنا هذا أي شهور إن شاء الله خاطئ نشتكي لامباكت كي يدير البسيشي للسوما يدير العقل القربوز البنادم زاين يقارن لا بسيكوسوماتيك ذا شو قدران أمريكيين لا ريلاسيون نظرا باللي لافير لا donc c'est dans le cerveau que tout se passe la centrale تاعنا ذا شو يقدرون لي cerveau le cerveau, c'est des cellules. Les cellules charmantes, des milliards, pour ne pas dire des dizaines de milliards. Il y a récent, et là, maintenant, un courant. Là, la hajam qui la cellule orphaine. Cependant, il est prouvé que les substances ioniques que la cellule, le neurone orphaine, l'intatasse. قنصنت لي كاتيكولام يارسنت نهضر كان في يوث نتسافي غي شغل في المشكلة يعني ميقارن لا ديبرسيون نار لانكسيتي انغواس نهضر تفلسنت نورمالمون توران فهميت اليوث ينعقار ميقارن لا سيروتونين لا سيروتونين هي c'est une substance chimique ينعقار كيميائي يتعدى كيوث غرفان يسعى شحال يتعدى تلاقي une quantité la quantité كيم أما لا تدو أما لا تعدي تلاقي une moyenne أما لا الأدرينين تعدين ثلاثة les molécules et la seconde c'est pas vrai mais c'est un exemple الأدرينين normal تعدين ثلاثة les molécules de la seconde وين il est normal ما إلا الحزن هذه حزن ما إلا الفرح هذه فرح ما مولاش أثان يتناول الدنيا يعاش نورمال شكي يلقى دير الصاد يدوس شكي يلقى هذه يخدم هذه يخدم شكي يلقى هذه مع مال ذوين يزديزين يخدميت شوي من قار نورمال يبان إلى لو نيفو نيناس إلى لي مويناس إلى لا لونغ نيناس إلى يتمع مال الواير il a des rapports avec l'autre qui sont normaux. La quantité de sérotonine qui s'adène qui la cellule غارثاير يتنقص. أما لا ينقص بنادم اللي يحس les choses يقارن la dépression. Il a l'inverse de la dépression. Louis Milan, par exemple, بلاش بعث ثمقرات تبطي تصلصان الفرح يمشاو ولاش يعني كي جوستيفي انشتا إلى لو نورمال إلا وسنقص نروبين مرا يغلق مرا يحرش يطوح تعدي ترطاس لي كونتيتي لا سيروتونين دي la cellule غارثاير وين أقارنس لا ديبرسيون مي مرا يزاد أكثر بوينيك العقل بنادم تبطي فرح كني درنا بلا سبب شو تيخدم من واكي خدمت لي دروغ لا دروغ يخدميون لا دروغ لا سيروتونين تعدي سواتاس تبطي فرح تصلصا بلا سبب يخدميت الالكول مريريون نسوان كنقارن قبيل يشعشع أتصفت سبعة ولاش يهدر وحدس يفرح
تصام يهضروا تواش كساس ريا etc. وين سي l'inverse de la dépression قرناس l'euphorie, la joie, la sensation de bien-être, l'inverse de la dépression. Et là, le tabac un peu, chemin, certains médicaments, bon, c'est des drogues. Là, la drogue, il y a le cannabis, les drogues dures, le LSD, la marijuana, voilà. Et ça, les drogues, elles font l'inverse de la dépression. D'ailleurs, je connais les gens qui ont un déprimé, de la sérotonine, السلف كدوا على 9 un peu plus. معنى هذا وياكي لا ديبرسيون ماشي زي سهل خاطر امورين مريلين يسعى لا ديبرسيون إلا ثلاثة حوايج إلا دي تروبل دو سومي يحس ماني سيايا إلا لي زيد نوار لانويا تخميم ما في الموت دوكني غنبغي نزاوي باش نخدم لو تريتمون لا ديبرسيون لانسين عقارني لقات نخدم يعني لقات نخدم الواحد اما سنو كدوا من زوج نكوني انا نكوني لي ميدسان اون جينيرال لي بسيكاتر اون بارتيكولير زيكني تسكن دوا كي لا ديبرسيون بعد شي دوفان وفان بلاش كندوا 10 ايام لا ساون أطاس ديك السن يسو سويسيد تزوارا وفهمنا واش من بعد لي ريشيرش لي ستاتيستيك اتسيتيرا وفند شو السبب لا يوصل الواقع الناس 3 فوا 10 إيكال 30 لاشو 3 فوا 10 إيكال 30 مرسل في كدوا يومين ان انتي ديبريسور ويش 3 ايام هادي هو اللي كان مليح ويس 10 ايام هادي هو كساس لا فاتيك نيم يوغال يزمر هادي بد يزمر يهدر يسعى إلا تروفي لي فورس معنى لي زيدي نوارني وركيس نتالا الوغ إلا يفشل كان avec les idées noires نكوني نسنف دوا دواني لا ديبرسيون وفي خدمة وقبل 4 سمان واحد الشهر جاوي باش نبداو غنوليو شوية الفايدة من دواني لا ديبرسيون امورين ويس 3 ايام يكان دونك يبا ريكوبيري ويس 10 ايام اسك ساكل فشلاني دونك يلا دي فورس اش دي قيمة لي زيدي نوار مازالو كيس نتاعنا يبا سويسيدي بار كونت سوي قلا يفشل سوي قلا يعيا سوي قلا ريكانالا وريزمينا تيخدم اسفيم يغالي كاني لا ريكوبيري لا ريتروبي دو لابيتي يغالي يسعى لي فورس طاك زيدنا لي زيدي نوار مازاليت زيد يسعى لا فورس هادي لي بالزمور هادي سكاشا علاش هادي على القيمانيس غادي يدو غادي يهزو تيجلب كلا بعض المهم on a trouvé بلي pour traiter la dépression il faut pas un antidépresseur il faut un anxiolytique يجلس وين أثنيسو الواحد ويس 10 أيام 15 يوم 20 يوم يزمر هذا يحبس لانكسيوليتيك ني لو طون دواني لانتي ديبرسيون تبدا تخدم أجسا إلا دغنيون وقبل ذم قران اللي كي كتقعد الطبيب سورتو مالا ماشي لا سبيسياليست لا جينيراليست كامل كاين لو ريسك سي de passer à côté d'une dépression masquée. La dépression masquée مش فقدرها مرض يزمر يخنقي مانيس يزمر ينغي مانيس يزمر اليوم يخدم ثخسر. Au total, la dépression c'est un événement, c'est un mal-être qui est lié à un événement qui se trouve dans le passé. L'anxiété c'est une sensation de mal-être dans la cause et dans l'avenir. L'angoisse, problème franco-français,
la dépression, l'anxiété avec des signes somatiques. La psychosomatique, c'est la science qui étudie l'impact sur le corps d'une maladie mentale. L'euphorie, c'est la joie excessive. Le contraire, la tristesse, la maladie très importante, la tristesse, connaissent la mélancolie. Alors, tout cela est dû au début, le passage, la sérotonine égale les cellules au niveau du cerveau. Le traitement se fait par des médicaments qui accélèrent le passage, le ralenti de la sérotonine